التماس دعا برائے حجت خدائی امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ صلوات پڑھی کرو بی بی the عزت تے۔ اللہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما۔ مومنین دے نیک ارادے پورے فرما۔ جو مریض ہن صحت عطا فرما۔ جو قیدی ہن رہائی عطا فرما۔ اللہ 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ سیدہ دا صدقہ بانیان دا خرچ قبول فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیر و کبیر و گناہ معاف فرما۔ سیدہ دا صدقہ، لکھی ماہ رمضان دا صدقہ، بانیان دے گھر یا کہیں مومن دے گھر کوئی تکلیف ہے تاں مالک صحت عطا فرما۔ آوݨ والیاں تکلیفاں ٹال چھوڑ میرا مالک۔ باقر خان کوں مالک صحت عطا فرماوے۔ ٻئے کوئی مومن ݙکھے تاں مالک ݙکھ دور فرماوے۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور ہووے۔ اللہ زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو سارے۔ مولا دے سوہݨے مداح خوان تشریف گھن آئے جناب۔ میرا دل چاہندا کہ جتھوں میرے بھائی بوسوی صاحب جس موضوع تے آہدے پئین، میں ایہو، بالکل، میں اسے موضوع تے کجھ عرض کرݨا چاہنداں۔ میں بس، میں آکھیا میں اپݨی ولا کوئی تمہید نہ بناں جی، اتھوں وی شروع کر ݙیواں۔ نالے مضامین اتنے ہن، او ہک ذاکر تاں پڑھ ہی نہیں سڳدا۔ اے وکھری ڳالھ ہے جو اڄ کل پڑھیندے گھٹ ہن، مضمون ٻہوں گھٹ پڑھیندے ہن زیادہ تر۔ بہرحال، بابے ہوݨی ڳالھ دے اتے غصہ کریندے ہن، میں ہݨ پتہ لڳدا ہے جو غصہ ٹھیک کریندے۔ جو ہک مجلس وچ ذاکر چار چار مضمون چا پڑھے۔ اڄ دے دور وچ تاں چار مضموناں دی ہک مجلس نہ ہووے، ہک مضمون دیاں چار ہوون۔ کیونکہ لائیو مجلساں چلدیاں، لائیو مجلس ہر کوئی سݨدا ٻیٹھا ہوندے۔ ہکو مضمون ولا ولا پڑھݨ نال۔ بہرحال، میرے مولا دا فرمان ہے، تعجب ہے اوں بندے تے جیڑھا ہکا ڳالھ ولا ولا کر کے تے اوندی داد گھندا ہے۔ جݙاں ذکر ہی انہاں دا اتنے کہ بندہ کوئی، حد وی کوئی نہیں ذکر۔ بولو۔ ݙو ہستیاں دی سوانح حیات کوں اپݨے سامݨے رکھ، تیݙی ہر مسئلے دا حل نہ نکلے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ ݙو ہستیاں دی زندگی کوں ݙیکھو، انہاں کوں چیک کرو، تہاݙے ہر سوال دا جواب ہے۔ توجہ ہے سئیں؟ مرداں واسطے جیندی زندگی سبق ہے، اوکوں علی علیہ السلام آہدے۔ مہربانی۔ مالک، مالک خیر کر جو۔ میݙے مولا علی علیہ السلام دی زندگی ہر بندے واسطے سبق ہے۔ جیڑھی حجت خدا دی زندگی ہوندی ہے سئیں، او کہیں ہک واسطے نہیں ہوندی۔ او بادشاہ توں گھن کے مزدور تک ہر بندے واسطے سبق ہوندے۔ میݙے مولا علی علیہ السلام نے زندگی گزار کے ݙکھائے، بخت ہووے کیویں نبھاوݨی، غربت آ ونڄے کیویں نبھاوݨی، تخت کھسا ونڄے کیویں گزارݨی، تخت مل ونڄے تاں کیویں گزارݨی۔ سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، میرے مولا نے ݙسا ݙتا ہے۔ فقیر کوں سکھائے کیویں گزارنی، امیر کوں ݙسائے کیویں گزارنی۔ اے میݙے مولا دی زندگی۔ میݙے مولا دے متعلق مشہور ہے جو میݙا مولا علی علیہ السلام تلوار کڈھ گھندے تے بس بندے مار سٹیندے ہن۔ نہیں، نہیں۔ میکوں مولا دی پاک مزار دی قسم ہے، جیڑھا اپݨے قاتل کوں جیوݨ دے ترے چانس ݙیوے، اوکوں علی آہدن۔ مہربانی۔ اپݨے قاتل کوں جیوݨ دے ترے موقع ݙیندے ہن۔ جے ترے دفعہ، ترے دفعہ مولا فرمیندن توں جی ودا۔ ایویں جیڑھا ہی میدان اچ آندا ہی تاں لڑݨ آلا ہمیشہ میدان اچ آندے۔ تے میدان اچ جیڑھا ہی آندے، او تلوار کڈھیندے۔ اے ایویں تلوار، مولا فرمایا، ہاؤس۔ اس آکھیا، لڑنا نہیں۔ مولا فرمایا، میں ایویں چاہنداں بھئی کلمہ چا پڑھ تے مر نہیں۔ ہاں، کلمہ پڑھ چا۔ اس آکھیا، نہیں جی، کلمہ میں نہیں پڑھدا۔ اے پہلا چانس توں ضائع کر ݙتا۔ اچھا، مولا فرمایا، ݙوجھا چانس، کلمہ نہیں پڑھدا، نہ پڑھ، نہ لڑ، گھر ول ونڄ، جی ودا۔ او آکھیا، نہیں، میں پچھے ہی نہ ویندا۔ ݙوجھا موقع ضائع کر ݙتا۔ ہائے، او میݙا مولا علی، میݙے مولا جیہا کون ہو سڳدا ہے؟ تریجھا چانس، میݙا مولا فرمیندے، اچھا، پہلا وار توں کر، میکوں مار، توں جی ودا۔ جی، بسم اللہ جی۔ میݙا مولا فرمایا، میکوں مار، توں جی ودا۔ اس آکھیا، نہیں، میں لڑنا ہے۔ توجہ ہے یا نہیں؟ میکوں مولا دی قسم ہے، ایہو جیہا سخی کوئی کائنات وچ ݙکھا۔ علی مولا میݙا ایݙا سخی ہے جو سخاوت کوں نہیں پتہ جو علی کیݙا سخی ہے۔ میݙا مولا علی ایݙا بہادر ہے جو بہادری کوں نہیں پتہ۔ ایہو جیہاں کوئی منگݨ والا ݙکھا، ایہو جیہاں کوئی سوالی ݙکھا تے ایہو جیہاں کوئی عطا کرݨ والا ݙکھا، جیویں میݙا مولا علی ہے۔ بندے کوں ڈھائی کھڑن، او مٹی تے ستا پئے، اوندے سینے تے ایویں پیر رکھی کھڑن، تے ایویں تلوار کڈھی کھڑن۔ پوری کہانی نہیں پڑھی میں، صرف تک ایہو کلپ ݙکھیندا پیاں، سمجھو۔ اے ایویں سینے تے پیر رکھ کے نا، تے میݙا مولا تلوار کڈھی ہے، تے او رو پئے۔ مولا فرمائے، کیوں رونا ہے؟ اس آکھیا، رونا ایں واسطے ہاں بھئی، تساں میکوں مریندے تاں پئے ہو، میکوں پتہ ہی کوئی نہیں جو تساں ہیوے کون۔ مولا اے ایویں ݙیہدے کھڑے نا، مولا فرمائے، میں علی ہاں۔ تساں علی ہو؟ سئیں فرمائے، ہاں۔ میں تاں سݨے تساں سخی ڈھیر ہو۔ سئیں فرمائے، منگ کے ݙیکھ۔ او آکھیا، میں وطن توں ٹرا وداں، تیݙا سر گھنݨ واسطے۔ جاڳدا ٻیٹھیں تاں جملہ گھن۔ میݙے مولا سینے توں پیر چا کے تلوار اوندے ہتھ اچ ݙے کے آہدن، اے تلوار ای، اے سر۔ کہیں دا ایویں ہے تاں ݙکھا۔ او صرف ساݙے، ٻولو۔ ایویں؟ میݙے مولا دی زندگی سبق ہے۔ میݙے مولا علی علیہ السلام شمعون یہودی دے باغ وچ مزدوری کرے۔ کئی بنداں کول میں سݨیا بھئی، نہیں، کون ہن کریندے؟ پہلے توں میکوں ݙسا، نہیں ہن جو کریندے، غربت توں؟ او خدا دا بندہ بھئی، ہک بندہ آہدے سی، میکوں کتاب ݙکھاؤ، چلو او تاں ٹھیک ہے۔ کہیں دے کول سݨائی، او وی ٹھیک ہے۔ ہک بندہ آہدے، میݙا دل نہیں منیندا۔ ہݨ سویرے تیݙا دل آکھے جو اللہ کونی، وت چھوڑ ݙیوں۔ ہݨ دل نال متھا تاں کوئی نہیں ݙے سڳدا بھئی میݙا دل نہیں آہدا۔ توں حجت خدا تاں نہیں۔ توجہ ہے یا نہیں؟ امام علیہ السلام نے جیڑھی مزدوری کیتی ہے شمعون یہودی دے باغ وچ، میݙے مولا علیہ السلام نے ایں واسطے مزدوری کیتی ہے۔ میݙے مولا نے ہر بندے کوں سبق ݙتا ہے، امیر غریب تھی ویندن، غریب امیر تھی ویندن۔ کوئی امیر دا پتر ہووے تے غربت آ ہی ونڄے تے مزدوری کریندے ہی کھڑا ہووے، تاں میݙے مولا نے رستہ ساݙا صاف کر ݙتا ہے۔ مزدوری کرنا عیب نہیں، چوری کرنا عیب نہیں۔ میݙے مولا نے ساݙا رستہ صاف کیتا ہے۔ کوئی ڳالھ کرے، توں مزدوری؟ او آکھے، مرے، میݙا مولا علی کریندا ہئی، میں کون ہاں؟ چلو، غربت کھا ڳئی میݙے مولا کوں جی، کشے کوئی نہیں۔ تو ہک میݙے مولا دا نوکر ہے، میݙے مولا کول آ کے آہدے، سئیں، او یہودی دے پیسے ݙیوݨے نی، روز میݙے نال ڳالھیں کریندے تے بڑا سختیاں کریندے۔ تے جیڑھی اڄ ڳالھ کیتی سی، بس میکوں نہ پچھو میݙے کول۔ سائیں فرمایا، کیا آکھیس؟ اوں آکھیا، اڄ آکھیا سی، ساݙے کوں توں ایݙیاں ڳالھیں کریندیں تے توں چپ ہی نہ کریندا، توں جھلیندے ہی نہ تے توں آہدیں جو میݙے امام عرشاں دے واسی ہن۔ انہاں کوں آکھ چا تیݙے پیسے ݙیون چا۔ اڄ تہاݙا طعنہ ݙتس۔ مولا ہݨ ݙیو۔ میں اوندے متھے ماراں تے جان چھڑاواں۔ اڄ تہاݙا طعنہ ݙتا ہے۔ اچھا، مولا فرمیندے، شہر دے ٻاہر لڳا ونڄ، کالے رنگ دا ہک پتھر پیا ہوسی، اوکوں یا علی مدد آکھیں چا۔ میݙے وطن آلیو، پتھر کوں جو یا علی مدد آکھے تاں سونے دا بݨ ڳئے۔ تے بابا توں پتھر کوں گھر چا گھنے، نال ہک پیس ٹکڑا جدا چا کیتس، جدا کر کے او سنارے کول ویچس تے او قرضہ ادا چا کیتس۔ تے وت مولا کول آ ڳئے، بندے ڈھیر سارے ٻیٹھے ہن، او آکھے سائیں، سرکار فرمائے ہݨ؟ او آکھے سائیں ختم، قرضہ لہہ ڳئے۔ مولا فرمائے لہہ جو ڳئے، تھیا کے؟ او آکھے سائیں میں یا علی مدد آکھے، او تاں سونے دا بݨ ڳئے۔ وت نال ہک ٹکڑا جدا کیتا، میں اپݨا قرضہ لہا ݙتم تے بس۔ سائیں فرمائے تے باقی؟ او تیں بھکا آیاں۔ میں کئی دفعہ جملہ آکھ کے تے مومناں کوں چیک کیتا، داد ہی وݙی ملدی ہے۔ وچ کئی کئی کاوڑے ٻیٹھے ہوندن، بھئی ساکوں چا ݙیوے ہا۔ ایویں ہی ہوندا ہوسی۔ بھئی اتنا سونا، او کہ بھکا آیا، او کہ بھکا آیا، اتھے ہی سٹ آیا۔ او مولا فرمائے، رکھیں آ چا تے وت جو لوڑ پوسی۔ پیراں تے ہتھ رکھ کے آہدے، حسنین دی زندگی ہووی، وت لوڑ جو پوسی، آکھݨا تاں یا علی مدد ہی ہے۔ جئیں مولا علی دا غلام پتھر کوں یا علی مدد آکھے تے سونے دا بݨ ونڄے، اس علی کوں کیڑھی غربت ہے؟ میݙے مولا نے ساکوں سمجھاوݨ واسطے آکھے۔ میݙے آقا دا فرمان ہے، ارمان ہے میکوں ݙو ڳالھیں دا۔ مولا کیڑھیاں؟ سائیں فرمائے، جیݙا علم ہئی میݙے کول پچھو ہی کائنی، جیݙا میں سخی ہاں میݙے کول منگو ہی کائنی۔ توجہ ہے یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، اے میں شاید اتھے مجلس تے میں جملہ پڑھے، اوکوں پھر ریپیٹ کر ݙینداں میں۔ اڄ ذرا چوکھے لفظ ݙسا ݙینداں۔ میݙے مولا کوں ملی، میݙے مولا علی علیہ السلام ݙتی ہے ستر اٹھ دی قطار۔ میݙے سامݨے مولا دے مداح ٻیٹھن، سینئر ٻیٹھن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑھا کجھ میݙا تجربہ ہے تھوڑا بہت، اوندے مطابق میں سارے ذاکراں توں گھٹ مطالعے والا ذاکر ہاں۔ جیڑھا کجھ میں ڄاݨدا نا سی، جو کجھ ذاکر پڑھدن، ٹھیک پڑھدن۔ ذاکر غریب کوں پتہ کونی ہوندا اے کیڑھی کتاب وچ ہے۔ ہوندا ہے۔ ہوندا ہے۔ کوئی بندہ اعتراض چا کرے، مولا دی قسم ہے، اڄ دے دور تے لبھ سڳدے۔ کوئی بندہ اعتراض کرے، اوندے کول ݙو ݙینہہ منگ گھن۔ بھئی تریجھے ݙیہاڑے جناب کوں میں ݙسیساں۔ بولو۔ تے پچھݨ والے چ کم از کم تمیز ہووے۔ پچھݨ والا بیٹھک تے پچھ سڳدے، فون تے پچھ سڳدے، کی تے پچھݨ ہے۔ ہک اتھوں مجمع دے وچوں کھمبی وانگوں نکلدے، کتھاں لکھا پئے؟ اے پچھݨ نہیں، اے ڳچی چ پووݨ ہے۔ اوکوں کوئی ٻئی تکلیف ہے وچوں۔ ہاں ہاں، اوکوں درد کوئی ٻئی ہے۔ ایویں ہے نا سائیں؟ اے جیڑھا بندہ وچوں کھمبی وانگوں اݙدے پئے، کتھاں لکھا پئے؟ بندہ کتاب ہی چائی آوے تے اتنا سارے ڈنڈے ہی نال چائی آوے۔ کیا خیال ہے؟ جیلے بندہ ݙکھا گھنے کتاب وچ، وت تاں اوکوں سزا ݙیوݨی چاہیدی ہے۔ بھئی تیں مولا دے سچ کوں کوڑ کیوں آکھے؟ اور میں ایہو جے تہاکوں ڈھیر سارے کلپ ݙکھا سڳدا سئیں۔ بندہ پیا آہدا کوڑ ہے، کتاب وچ موجود ہے۔ 70 اٹھ دی قطار مولا چا ݙتی۔ توجہ ہے یا نہیں؟ میکوں مولا دی قسم ہے، 70 اٹھ نہیں، 400 اٹھ دی قطار ہے۔ ربانی آئے ٻیٹھے، مالک زندگی۔ آ میرے پاس۔ اوندے نال سوزی ہے۔ میں کلا پڑھدا۔ او جتھے مجلس پڑھدے، اوکوں حصہ سوزیاں کوں ݙیوݨا پوندا۔ میکوں کوئی نہیں ݙیوݨا پوندا، میرے تے اپݨے ہن۔ جیڑھے میں کلے پڑھدا جی، اے جیڑھی میݙی نیاز ہے، اوندا خود میں مالک ہاں۔ میں اتھائیں خرچ کراں، میں گھر ونڄ ونڈاں، میں غریباں کوں ݙیواں، میں کہیں کوں نہ ݙیواں، میݙی مرضی تے او میݙی ہے۔ ایویں؟ اے جیندے نال کوئی ہوندا ہے، اوکوں ونڈاوݨی پوندی۔ اے جیڑھی جنگ توں میݙے مولا 400 اٹھ گھدی آندے ہن، اوندے چ کہیں دا حصہ ہی کوئی نہیں، مولا علی کلیاں لڑیے۔ مہربانی نال۔ اوندے چ کوئی حصہ کوئی نہیں کہیں۔ اے خیبر توں فوراً بعد ہے۔ اے ایندا مرحب دا پتریر ہے، چچا زاد بھائی، ناں جیندا خشام ہے۔ اے مرحب دا بدلہ گھنݨ واسطے آ ڳئے۔ مدینے جو کجھ فاصلے تے آ کے اوں ڈیرہ لا ݙتا جی۔ ہرن بھیجا، اوندے ڳل اچ خط ہئی۔ مدینے دے ٻاہروں رحمت کل علی علیہ السلام دے ڈیرے لڳے ہوئے۔ ہرن کوں ݙٹھا میݙے مولا تے فرمایا، کوئی ہے جیڑھا ہرن کوں پکڑے؟ جناب کمبر آکھیا، میں۔ سئیں فرمایا، گھوڑے تے چڑھ، ہرن پکڑ، کمند ترے سٹیں، جو چوتھا سٹوئی نا، ملسوں تریجھے ݙیہاڑے وال۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں۔ اوں کمند سٹا تے ہرن نکل ڳیا جی۔ اوں ترے سٹے وچوں ہرن نکل ڳیا، نہ پھسا جی۔ بس چوتھے ہی سٹ ݙتوس۔ بہت گنتی توں ٹپ ڳیا جی۔ سٹیندا رہیا تے ہرن نکل ڳیا۔ سدھا خشام دے خیمے دے در تے ونڄ کھڑا۔ خشام نکلا، اوں پہلے گھوڑے دی لتاں کڈھ ݙتیاں جی۔ جناب کمبر دے ہتھ پیر ٻدھے چا جی۔ کتاب والے لکھدے نال جھکی جائے اتھائیں سما ݙتوس۔ اے ترے ݙیہاڑے جناب کمبر ہوݨاں اتھاں ستے رہے۔ توجہ ہے؟ جیڑھے بندے جاڳدے پئے ہو، تریجھے ݙیہاڑے وعدہ دا سچا میرا مولا علی پہنچ ڳیا۔ میرے مولا فرمایا نا، میں تریجھے ݙیہاڑے ملاقات تھیسی۔ اتھاں لمبی چوڑی کہانی ہے۔ میرے مولا نے اتھاں ونڄ کے جنگ کیتی۔ توجہ ہے؟ پہلے میں ݙسائی میں تھݙاؤں نہیں لڑ ڳئے۔ میرے مولا انہاں کوں دعوت اسلام ݙتی۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے ہے، میرے آقا نے انہاں کوں نہ سمجھا۔ میرے مولا نے کلھے سر تے جنگ لڑی۔ ہک ٻیا بندہ ودا ہئی، چلو میں آکھی وینداں۔ ہک ٻیا بندہ وچ قافلے چ ودا ہئی، میرے مولا علی علیہ السلام دے نال او رل ڳیا۔ ہکو واحد بندہ اوہو ہئی جیڑھا مولا دے نال رل کے تے خشام دے خلاف جنگ شروع کر ݙتی۔ او خشام دی اوکوں تلوار لڳی سر اچ، اوندا سر ݙو ٹکڑے تھی ڳیا۔ تے میرے مولا نے وت خشام کوں قتل کر ݙتا تے وت اوں دو آ ڳئے۔ مولا فرمایا، میݙی وجہ توں تیݙا سر زخمی تھئے، ݙو ٹکڑے تھی ڳئے، ساہ تیݙے چلدے پئن۔ میݙے مولا نے اوندا سر چا کے اپݨے زانو تے رکھا، سر دے ݙوہیں ٹکڑے ملا کے، ایویں اپݨا لعاب لائے تے زخم ٹھیک تھی ڳیا۔ ہر ڳالھ بندہ ممبر تے نہیں پڑھ سڳدا۔ اے ساݙے کجھ مہربان ایہو جہے ہن جیڑھے ہر ڳالھ ممبر تے پڑھ ݙیندے۔ میں تاریخ اچوں پڑھدا پیاں۔ او خدا دا بندہ، ساری تاریخ اتھاں نہیں پڑھیندی۔ قرآن بسم اللہ توں گھن کے والناس تک قرآن ہے۔ جیڑھے چپ نہیں، قرآن ہے۔ ایویں ہے نا؟ کوئی آیت، کوئی سورت پڑھو، ثواب ہے۔ لیکن حکم ہے سورہ یوسف دی تفسیر دھیاں دے سامݨے نہ کرو۔ میں ایں جملے دا احتیاط کریندا، کݙاں پڑھا ہووے شاید، لیکن پوری احتیاط کریندا، اے نہ پڑھاں۔ کیونکہ ایندے وچ کچھ ایسے لفظ ہن، انگلیں کپیندیاں پئین تے سیب کٹیندے پئین۔ بولو۔ جتھاں میݙیاں ݙو بیٹیاں ٻیٹھیاں ہوئن، اتھاں سورہ یوسف دی تفسیر نہ کراں، جتھاں میݙی 100 دھی ٻیٹھی ہوئے۔ نندرو۔ ہر شے نہیں پڑھیندی۔ بھلا ممبر دے تقدس کوں ݙیکھݨا پوندے۔ ایویں؟ اے جیندا میں واقعہ ایویں توں اشارتاً واقعہ۔ میݙے مولا فرمیندن، او جیڑھے او سر اوندا ٹھیک تھی ڳیا نا سئیں، تے او سنبھلا۔ میݙے مولا فرمائے، چونکہ توں میݙے نال رلیں، پہلا انعام تاں اے ہیوی جو زندگی ودھ ڳئی وی، تے زخم وی تیݙا بالکل ٹھیک تھی ڳئے۔ تے مولا فرمائے، اوکوں تاں پتہ کونی خشام کوں، تے میں تاں علی ہاں، میکوں پتہ ہے جو قافلے اچ توں ودا کیوں ہیں۔ اوں آکھیا، مولا میں کیوں وداں؟ سئیں فرمائے، فلاں عورت نال شادی کرݨا چاہندے۔ میرے مولا نے عورت کوں سݙا، میرا مولا فرمایا، اگر توں راضی تھی پویں، تیݙا عقد علی ایندے نال پڑھے۔ میرے مولا فرمایا، جیڑھے واسطے توں قافلے نال ودا ہاویں، زخم وی ٹھیک تھی ڳئی، بیوی کوں چڑھا، توں ونڄ، ہݨ میں گھر ونڄاں۔ ہݨ میرے مولا نے آ کے جناب کمبر دی رسیاں کٹیاں، رسیاں کٹ کے آزاد کرایا۔ ہݨ 400 اٹھ دی قطار نپ کے، ہݨ اڳلا جملہ تاں ول قصیدہ سݨدے رہندے ہو۔ اے مہار نپ کے، 70 اٹھ نہیں، 400 اٹھ دی مہار نپ کے ٹرن تے اڳوں کھڑا ہئی نابینا۔ اس آکھیا، جی میکوں بکھ کھا ڳئی ہے۔ مولا فرمائے، جلدی کر بھائی، روٹی ݙے۔ اوں آکھیا، سئیں، آپ تاں نسے لݙے اٹھ۔ اے ہن تاں انوں والے۔ تے میکوں کیا پتہ؟ سئیں فرمایا، جیڑھے اٹھ تے شک ہی اوہو چا ݙے۔ اوں آکھیا، سئیں، اوہی ہݨ ڳولݨا پوسی۔ میݙے مولا فرمایا، جلدی کر، علی ݙیوݨ اتنی دیر کݙاں نہیں کیتی۔ ٻہوں مہار ایویں ہتھ تے آئی، کتاب دے لفظ ایویں سطراں کھڑا پڑھداں، ایویں مہار آئی تے آکھیا، جی میں تاں روٹی منگی ہے۔ جناب کمبر ایویں کن دے قریب تھی ڳیا تے مرے اکھیں وانگ۔ اے الاوݨ the time نہیں وی۔ او تیکوں پتہ ہی کوئی نہیں جو تیکوں ملا کیا ہے۔ جلدی کر، اکھیں منگ۔ اے انہاں دے کول توں آیا کھڑے جنہاں کوں اللہ خالی نہیں ولیندا۔ منگ نا۔ اوں آکھیا، سئیں اکھیں ݙیو، عربی تاں ہر شے کھس گھنسن۔ میݙے مولا فرمائے، اے وی ݙو روایتاں کتاب ہے۔ میݙے مولا فرمایا، رسی پھیرو چا کے۔ یا میݙے مولا دی عبا اکھاں تے پھیری تے اکھاں ٹھیک تھی ڳیا۔ وتاں نال اتھائیں میں آہدا رہنداں، نابینا ہئی تے اندھا ہئی تے اکھیں کوئنس۔ جݙاں اندھا ہئی تاں اندھا ہئی، تے جݙاں اکھیں ملین، خوش نصیب ایݙا ہئی جو سب توں پہلے ݙٹھا علی کوں۔ اوں کے شے منگی ہے؟ روٹی۔ بابو کئی کھڑا؟ اوں کے منگی؟ روٹی۔ میݙے مولا کیا ݙتے؟ 400 اٹھ دی قطار۔ کتنا سئیں؟ اچھا، روٹی فقیر منگدے نہیں بوہے تے۔ فقیر اے نہیں آہدا بھئی چھی روٹیاں ݙیو، ہک ڈونگا سالن دی ݙیو۔ نہیں آہدے۔ مجلس وچ منگݨ والے کوئی شودا منگدا پیا ہوئے تے بندے وچ او بندے ڳچی پئے ہوئے۔ اور تساں ݙٹھا کرو، بندہ اوہو مجمع وچ لڑدا ہے جئیں منگݨ والے کوں روپیہ ہی کݙاں نہیں ݙتا۔ اڄاں شودا اٹھدا ودا ہوندا ہے جو مولا دے ناں تے، او اڳوں آہدے، اے تاں ساکوں کھا ڳئے۔ بھئی تیکوں کیویں کھا ڳئے؟ توں کے شے ہے؟ او تیݙے آسرے تے جیندے ودے۔ توجہ ہے یا نہیں؟ نہ ݙیوݨا تیݙا حق ہے۔ نہیں ݙے سڳدا، نہ ݙے۔ سوالی نال لڑ نہیں۔ کتنے بندے جیڑھے، اتھاں میکوں مولا دی قسم، میں خود مجمع وچ ݙٹھا ہے، کتنے بندے ہن، ایں مجلس دے وچ 100 بندے منگݨ والا اٹھے نا، او بھاویں 20 روپے ݙیندے، ݙیندے ضرور۔ اتھاں میݙے مولا دا فرمان ہے، سوالی کوں خالی نہ ولایا کر۔ اڳلی ڳالھ سݨاواں چا۔ اللہ تعالیٰ ہک ݙینہہ دے وچ کئی دفعہ فرشتاں کوں بنداں دی شکل وچ بھیڄیندا ہے، ونڄ ݙیکھاں میݙا ناں گھن کے منگ تاں سہی، میݙے ناں دا حیا کتنا کریندے۔ فرمان توں سݨی ٻیٹھے ہو، جئیں بندے دی نگاہ میݙے پاسے، جملہ آکھ کے تے مکیندا پیاں، جئیں بندے دی نگاہ میݙے پاسے، اس منگی ہے روٹی، میݙے مولا ݙتی ہے 400 اٹھ دی قطار۔ صلوات پڑھو اچی آواز نال۔ جی بسم اللہ۔ توجہ ہے، مولا مدد، چوݙاں مدد۔ میں جملہ کیا آکھیا سئیں کہ مولا علی علیہ السلام جیڑھی مزدوری کیتی ہے، غربت توں نہیں کیتی۔ ساݙے واسطے سبق ہے۔ میݙے مولا نے ساکوں ݙسائے۔ میݙے مولا فرمائے، مزدوری کرنا عیب نہیں، چوری کرنا عیب ہے۔ حجت خدا دا مزدوری کرنا کائنات واسطے سبق ہے، غربت نہیں۔ او سوالی کے منگے؟ روٹی۔ میݙے مولا ہک ݙے سڳدے ہن۔ سوالی نہ آکھیا جو ݙو ݙیو۔ ایویں ہے نا؟ تے میݙے مولا ݙتی ہے 400 اٹھ دی قطار۔ حاضر ٻیٹھے تاں جملہ گھن۔ سوالی آکھے روٹی، روٹی دے بدلے 400 اٹھ دی قطار ݙے کے علی کھڑے آہدن، جیݙا سخی ہامی منگئی ڳئے نہیں۔ مہربانی صاحب۔ سیدہ بی بی تھوڑے تے راضی۔ 14 دے عمل تے اعتراض کرنا کفر ہے۔ 14 دی زبان وچوں جو کجھ نکلدا ہے، او اللہ دی رضا ہوندی ہے۔ 14 دا منکر خدا دا منکر ہوندا ہے۔ 14 دے لفظ اڳوں چوں چراں کرݨا کفر ہے۔ حجت خدا اوکوں آہدن جیندی ہر ڳل منݨی پوندی ہے۔ حجت خدا اوکوں آہدن جیکوں کوئی بندہ مشورہ نہ ݙے سکے۔ مشورہ تاں او ݙے سڳدے جیندا علم زیادہ ہووے۔ میں تہاکوں مثال ݙیواں، ایں بستی دے وچ میں مجلسیں کتنیاں پڑھیاں جی، لیکن ایں بستی دے متعلق میں کوئی علم نہیں۔ میں اݙوں آندا، ایویں ایہا ڳلی آندا، جݙیں آیا سدھا اتھائیں آ کے لتھا، مجلس پڑھی، اتھوں پچھاں ڳیا، یا ہک دفعہ میں اڳاں ونڄ بیٹھا میں، بس۔ میکوں نہیں پتہ انتے سڄے کھٻے کتنی بستی ہے، یا انوں ہک سڑک ویندی ہے یا اݙوں ویندی ہے، میکوں نہیں پتہ۔ میکوں کوئی بندہ مشورہ ݙے سڳدا ہے، سئیں، اے سڑک نہ آؤ، اے ٻئی سڑک ایں ویندی ہے جیڑھی پکی تے ونڄ چڑھدی، اے شارٹ رستہ اے ہے، میں مشورہ ݙے سڳدا بندہ۔ جیڑھا زمین کولوں آسمان دے راہ بہتر ڄاݨدا ہووے، اوکوں کون آکھے؟ کائنات دے مرداں واسطے جیندی زندگی سبق ہے، اوکوں علی علیہ السلام آہدن۔ عالمین دیاں مستوراں واسطے جیندی زندگی سبق ہے، اوکوں سیدہ آہدن۔ بی بی نے ݙسائے، پیو دے گھر دھی آوے تاں کیویں گزارنی ہے؟ حاکم صرف شوہر نہیں ہوندا۔ عورت دا حاکم صرف شوہر نہیں ہوندا۔ حکم چلاوݨ والا حاکم او ہوندے جیندا حکم منݨا پوندے۔ جݙاں پیو دے گھر ہے تاں اوندا حاکم پیو ہے۔ پیو دی مرضی تے قدم چیسی تاں زمانہ آکھسی عزت آلی ہے۔ اگر بھرا دے گھر ہے تاں اوندا حاکم بھرا ہے۔ بھرا دے حکم تے چلسی، ہر کوئی آکھسی، شریعت ہی آکھسی ٹھیک ہے۔ شادی تھی ڳئی ہے تاں ہݨ حاکم شوہر ہے۔ اتھاں ہݨ کہیں دا کوئی وس ہی نہیں، نہ بھرا دا ہے، نہ پیو دا ہے، نہ کہیں رشتہ دار دا حق ہے، اتھاں شوہر دا حق ہے۔ یار، اے ڳالھ تساں کوئی نہیں سݨی اڳے؟ او ہک عورت ہے تے اوندا پیو بیمار تھی ڳیا تے حضور کول پچھس، میں ونڄاں؟ سرکار فرمایا، شوہر جو منع کیتی ہے، میں کیویں اجازت ݙیواں؟ یعنی کہ اگر شوہر منع کر ڳئے تاں نبی وی اجازت نہیں ݙے سڳدا۔ آخر مر ڳیا پیو، دھی نہ ڳئی۔ وارث آیا تے ݙسایا اس، میݙا پیو بیمار ہے، میں حضور کول پچھا، انہاں آکھیا نہیں ونڄݨا۔ ہݨ بابا فوت تھی ڳئے۔ اڄاں ایویں شوہر گھر آیا ہی ہے تے حضور خود دروازے تے ٹرے۔ سئیں فرمائے، اپݨے شوہر دی منی ہئی نا، تے قدم ٻاہر نیوی رکھا۔ میں محمد تیکوں در تے آکھݨ آیاں، تہاݙے تے جنت واجب ہے، تیݙے پیو تے واجب ہے۔ شریعت اوکوں آہدن جیڑھی صرف منݨی ہے۔ او روزہ میں تاں اڄ تاں چھٹا ݙینہہ ہے جی، میں ویندا پیاں، روزہ دا کوئی مسئلہ ہی کوئی نہیں جی۔ مسئلہ نہیں، منݨا ہے۔ ٹھڈا ݙینہہ نہ ہووے تاں بھاویں برف کھڑی ڈھاندی ہووے۔ جتھاں کسر ہے، اتھاں کسر ہے۔ اتھاں نماز دی اڄ چار نہ، اے ݙو پڑھنی ہے تے میں چار پڑھدا، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ نہیں، مسئلہ ہے۔ ݙو ودھ ہی پڑھ کھڑے تے مجرم ہی بݨ کھڑے۔ وجہ کیا ہے؟ ݙو ودھ پڑھی ڳن، وت کیوں مجرم؟ مالک فرمائے، تیرے سجدے دی لوڑ نہیں، تیں حکم ہی نہیں منا۔ جتھاں او آکھن پورے، پورے، جتھاں او آکھن قصر ہے، قصر ہے۔ اور قصر وی ہر مسافر واسطے نہیں، کیونکہ جیڑھا ریگولر مسافر ہے نا، ہمیشہ سفر کرݨ والا، اوکوں اتنی تکلیف سفر دی نہیں ہوندی جتنی کݙاہیں کݙاہیں سفر والا۔ ایویں ہوندے۔ ہک مہمان میݙے نال اتھوں ڳیا، بہاول پور اساں ڳئے، جلے اساں لتھے ہیں نا، تے میں آکھیا، یار، نماز پڑھنی ہے۔ او آکھیا، کمال ہے، اڄ ہی نماز پڑھنی ہے؟ میں آکھیا، کیوں؟ او آکھیا، اتنے گھنٹے تو سارے، اساں تو ہل نہیں سڳدے۔ میں آکھیا، بھائی، اساں نماز ہی ہݨے پڑھنی ہے تے ہݨے میکوں آکھن منبر تے، تے وت ہݨ تے ونڄݨا پوسی۔ کیونکہ اساں عادی ہیں۔ جیڑھا عادی ہے، 14 پہلے ڄاݨدن، اے عادی ہے، کوئی ایکوں اتنی تکلیف کوئی نہیں ہے، پوری پڑھے۔ جیڑھا کݙاہیں کݙاہیں ونڄݨ والا ہے، اوندے واسطے قصر ایں واسطے ہے جو تھکا ہویا جو ڈھیر ہے، ادھی چا پڑھ خیر۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ شمعون یہودی دے باغ وچ مزدوری کریندے ہن۔ وت ہک ݙیہاڑ شمعون کول ونڄ کے آہدن، مزدوری تاں میں کرینداں، اڳے کرینداں ݙینہہ دی۔ فرمیندن، ہݨ رات دی وی کریساں۔ شمعون آہدے، سئیں کوئی پیسے چاہیدن تاں ݙساؤ چا۔ میرے مولا فرمائے، جیڑھی ݙینہہ والی مزدوری ہے نا، او تاں غربا چ ونڈینداں۔ تے جیڑھی رات دی مزدوری ہے، اوندے بدلے پیسے نہ گھنساں۔ مولا کیا گھنسو؟ میرا مولا فرمائے، اگر توں راضی تھی پوویں، رات دی مزدوری دے بدلے تیݙے باغ اچ بتول بابے کوں رو گھنے۔ جنہاں دے جگر اچوں ہائے نکلی ہے، یہودی ہئی بھڄ پئی ہے۔ میں جݙاں واپس ولے تاں کاغذ قلم چائی ودا۔ میرا مولا فرمائے، کاغذ قلم کیوں ہے؟ آہدے، تیݙی امامت دی قسم ہے، باغ بتول کوں لکھ ݙینداں۔ میرا مولا فرمیندے، باغ نہ لکھا کہ باغ کوں روندی ودی ہے۔ جی جی بابا، میں نوکر، میں لکھ واری، میں لکھ واری آکھاں سئیں، میں لکھ واری آکھاں، میں قربان تھی پواں۔ سیدہ بی بی تھوڑے تے راضی ہووے۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا جھولی ودھاوے۔ حکم ݙتا نے تے میں آکھیا سیدہ دے ݙو ویݨ میں ہی سݨا ݙیواں۔ جی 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 بابا، میں نوکر۔ جی بسم اللہ۔ شمعون آہدے، میں اے باغ لکھ ݙینداں۔ پتر کوں اتھاں سامݨے کھڑیسی، اتھاں تاک دے پچھوں کھڑ کے تے آکھسی، میرا پتر انہاں کول پچھو کتھوں آئے وے؟ وت او ٻچے نال الیسی، میرا پتر میں فلاں جگہ توں آیاں، تہاݙے بابے کوں ملݨا ہے۔ وت ایݙوں پردہ دار ٻچے کوں آکھسی، میرا پتر انہاں کوں آکھو تساں ٻہو، ابو آ ویندے۔ ایویں لیندی۔ حسین دی اماں توں وݙی پردہ دار اللہ بݨائی کوئی۔ جݙاں انہاں آکھے نا، علی کوں ٻاہر بھیڄو، بی بی اچی آواز نال آکھے، بی بی آکھے، جیندا کلمہ پڑھدے ہو، اوندی دھی پئی الیندی ہاں۔ میں، جی بسم اللہ، جیندا کلمہ پڑھدے ہو، اوندی دھی پئی ٻولیندی ہاں۔ زندگی دراز ہووے۔ جی بابا، میں نوکر سئیں، میں لکھ واری آکھاں۔ اتنا سوہݨا رو پئے ہو۔ میں ݙو ویݨ سݨا ݙیواں، انتظار مکا ݙیواں۔ جی بسم اللہ، میں نوکر، رڄ رنی ہے میݙی سیݨ۔ اے آہدن جلدی کرو، علی کوں ٻاہر بھیڄو۔ بی بی آہدی میݙا علی قرآن کوں ترتیب ݙیندا پئے۔ اے آہدن اساں پردے دا حیا کوئی نہیں کرݨا۔ میں قربان تھی پواں۔ انہاں دروازے تے بھا لا ݙتی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، جیندے دروازے تے بھا لئی نے، اے او دروازے جتھاں نبیاں دا سردار اجازت توں بغیر اندر نہیں آندا۔ جیڑھے روندے پئے اوہے بندے میݙی ڳل سمجھائے۔ غیرت آلے، دروازے تے اڳ لڳ ڳئی۔ میں اوکھا لفظ پیا آہداں، اے روایت میں خود پڑھی۔ جیویں ہے میں اوویں کونا پڑھدا ہوندا۔ جیویں میں پڑھی ہے کتاب وچ میں اوویں گھٹ ہی پڑھدا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، بی بی دروازے دے پچھوں۔ چلو میں ایویں آکھاں چا، ٻاہر پڑھو تاں ایندی زیادہ تشریح کرݨی پوندی۔ ساݙے علاقے دی تشریح نہیں کرݨی پوندی، تساں سرائیکی ڄاݨدے ہو۔ دروازہ ݙیڈھی آلی کندھ تاں ڄاݨدے ہو۔ اے دروازہ ہوندے، اے اتھوں ایں کندھ ہوندی۔ اتھاں دروازہ ایویں، ایویں ہوندے۔ ایں دروازہ ݙیڈھی آلی کندھ تے دروازے دے نال ہئی میݙی سیݨ بتول۔ بس ہݨ اڳاں تشریح دی لوڑ کوئی نہیں، تساں سمجھ ڳئے ہو۔ جی بابا، دروازہ ڈٹھا تے ہک پاسوں کندھ ہئی تے ہک پاسوں جلدا دروازہ ہئی۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، جلدی آ، میݙے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ بی بی آہدی ہے، نہ کوئی میݙی بھیݨ ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، مارݨ آلے آ ڳئے، چھڑاوݨ آلا کوئی نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، جی بابا نوکر۔ نبیاں دا ناصر، میݙی سیݨ کول کوئی نہیں آیا، میں اوکھا لفظ پیا آہداں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میݙی سیݨ سݙیندی رہ ڳئی۔ کتاب والا لکھدے جو علی مولا کوئی نہیں آئے، میݙی سیݨ آپ اٹھی کے آئی ہے، ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، میݙا بخت گھن ڳئے۔ میݙو ݙیہدا ٻیٹھے تاں دائی آہدی ہے، بی بی، علی کوں مسجد گھن۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، ہݨ بھرا تاں کوئی نہیں، بلکہ پیکے مک ڳئے ہن۔ ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، میݙا کوئی نہیں بچا، میݙے بابے دا لباس گھن آ۔ عبا قبا پاتی ہے، نعلین پاتی ہے۔ اوں ویلے زمین ہلی ہے، جݙاں پیو دی پڳ ٻدھݨی شروع کیتی ہے۔ دروازے تے آ کے آہدی ہے، حیا کرو، میں محمد بݨ کے آئی ہاں۔ بی بی آہدی ہے، میݙے علی کوں چھوڑو، میݙیاں دھیاں پئیاں۔ بی بی آہدی ہے، ݙاڈھی غریب ہاں۔ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ اڄاں تک نہیں رلا، میکوں مولا دی قسم ہے، جگر سنبھال تے میں جملہ پیا آہداں، جݙاں میݙا مولا علی مسجد اچوں واپس ولین، میݙا امام رسی آلا زخم دھیاں کولوں لکیندا ودا ہئی۔ آکھو چا یا علی، اے رسی دا زخم ہے، کوئی خنجر دا تاں نہیں۔ او میں صدقے تھیواں حسین دے سینے تے سمݨ آلی۔ بس بھائی، راضی رہوائے۔ جی۔ جی، جی۔ اچھا بابا، میں نوکر، چلو ہک منٹ ٻیا پڑھ ݙینداں۔ انتظار ختم۔ تیݙی اکھیں کوں ݙیکھ کے ویݨ پیا پڑھداں۔ ایہو او بی بی ہے جئیں حج نہیں کیتا۔ کہیں بندے کوں اعتراض ہے تاں توں میݙی اصلاح چا کر۔ اوئے بابا، ایندے چ لڑݨ آلی ڳالھ نہیں ہوندی۔ میں جو نہیں پڑھا، توں چا ݙکھا۔ جیڑھا بندہ آہدے جو بی بی حج کیتا ہے، میں کتاب ݙکھا۔ اے او بی بی ہے جئیں حج نہیں کیتا۔ میݙے کول پچھو جو حج کیوں نہیں کیتا؟ ٻولو، اوندی وجہ کیا ہے؟ میکوں مولا دے پاک منبر دی قسم، جݙاں میں حج تے ڳیاں، ساݙے علاقے دا ہک قافلہ، انہاں دا میں ناں نہیں چیندا، بلوچ فیملی، ٻہوں وݙا پردے آلا گھر ہئی، جیکوں نہیں پتہ میں ݙساواں، جݙاں کوئی عورت جیݙی وݙی پردہ دار ہووے، جݙاں احرام ٻنھے چہرے توں نقاب ہٹاوݨا پوندے۔ میں بنداں کوں روندا ݙٹھے، آہدن اساں کفارہ چا ݙیندے ہیں تے نقاب نہ ہٹاوݨا پووے۔ منبر دی قسم ہے، جیندا پردہ حج توں زیادہ اہم ہووے، اوکوں بتول آہدے۔